Welcome back سئیں۔ اے ݙیکھو ماشاءاللہ، اے وی لوک کھانے ودن۔ واہ، ورزش کریندے ودن سویلے سویلے کبوتر۔ کبوتر کائنی ہن، ڳیرے یا پتہ نہیں کیا ہن۔ اے ورزش کریندے ودن سئیں۔ تے سجھ ݙکھاؤں تاں حالی ہݨے ہݨے حالی نکلدا پئے۔ حالی ہݨے نکلدا پئے سجھ۔ اے سارے گاؤں دا موسم ماشاءاللہ۔ السلام علیکم، welcome back. آ ڳئے ہیں ہک نویں ویڈیو تے نویں ولاگ نال۔ اڄ دا ولاگ شروع کرݨ پہلے سارے چینل کوں سبسکرائب۔ سویلے سویلے گانے سݨدا ودے۔ ݙیکھو اے ہن، اے جے لوک وی ہن، سویلے سویلے گانے سݨدے ودن۔ ڳل کم ہی ویسے تے سویلے سویلے گانے سݨݨ توں علاوہ۔ ہے تاں میرا ملیر، ہے ٻہوں کم دا بندہ۔ میرے چاچے دا پتر نہ ہووے نا، ہک وٹھے تے ویلا ہاں، مگر ہے میرے چاچے دا پتر نا۔ ڳالھ تاں او ہے۔ ٹھیک ہے سئیں۔ تے فی الحال وینے پیا ورزش کرݨ، تہاکوں انشاءاللہ ݙکھینے اساں کتھے کتھے وینے رہنے ورزش کرݨ سارے گاؤں دی۔ اے ݙیکھو سئیں، اے ہے سارے گاؤں دی مین سڑکی۔ یا جیڑھی پراݨے والے پمپ تے وینی ہے، خان پور وینی ہے، سارے پاسے وینی ہے۔ ایں سائیڈ سارے گھر والی سائیڈ تے وینی ہے سڑکی۔ ایݙوں کماند ہے سارا۔ اے سارا کماند اپݨا کائنی، لوک متاں آکھو اپݨا کماند ہے، اپݨا کماند صرف کائنی۔ اے تے سورج ماشاءاللہ او کھڑے سمے۔ تاں زومنگ کر ݙکھاؤں تھوڑا بہتا۔ اے سورج کھڑے سی ماشاءاللہ۔ حالی نکلدا پیا آہستہ آہستہ۔ ودا تھی ویسے آمدے تائیں پُدھ ویسے۔ اے سی بادشاہ۔ تے پنڈ ساری کھا ڳن ٻال۔ پکی وی کائنی تھی، کچی کھا ڳن ساری پنڈ۔ تے ساری پنڈ ختم تھی ڳئی ہے۔ ٹھیک ہے سئیں۔ ہاں، ہݨ ݙسا کیا آکھنا پئی؟ نیٹ دی سپیڈ ݙکھاواں، چوکی میں نے ݙکھاواں۔ اے سئیں دا ٹیلیفون چیک کرو، نیٹ دی سپیڈ میں نے۔ اے 4.70 MB، 3.50 MB۔ اے سی کدو دی ول ہے، میرے کول تے پتہ نہیں کوئی شے دی ہے۔ ݙیکھو۔ کدو، چبڑ یا پتہ نہیں کوئی ٻی شے دی ہوسے۔ میرے کوں کجھ نظر تاں نہیں پیا، اندر کوئی شے لڳی پئی ہووے۔ تساں کمنٹ ݙسائے تے کے شے دی ول ہے، ٹھیک ہے سئیں۔ تے پر او کپاہ ہے، جنہیں دی ول ہے۔ کپاہ ستی پئی ہے۔ فی الحال مدرسے پہنچ ڳئے ہیں جاتے۔ ڈول تے تاں ݙکھے نا سویلے سویلے۔ جتھے دروازہ ہے مین تے اجوا سٹی اے ٹاؤن ہے سارے گھر دے نال۔ تے ہندے وچ اساں میچ کھیݙدے رہنے ہاں۔ فی الحال ملیر میرا تھک پئے شودا ٹر تے آئے۔ تے اے جے اے سڑکی اے وینی ہے پراݨے اساں کوں نا، اے ہے سارے سڑکی اے والی۔ ایویں ہمسو تے والا ایں۔ اے وینی ہے پراݨے والے پمپ والی مین روڈ دے اُتے۔ تے جیڑھی اے والی سڑکی اے وینی ہے نیل گڑھ۔ نیل گڑھ وینی ہے سڑکی، دوئیں سڑکاں ݙکھا ݙتے۔ تے فی الحال وینے ہاں واپسی گھر۔ صحیح کر تے ولا داں بوں کپڑے چینج کر تے ولا وینے ہاں دکان تے۔ تاں ولا ݙکھن ہوگی۔ گلو، دھاگا، رینچ تے ونڄاں اساں مچھی ٹینکی فٹ کرݨ۔ تے فی الحال اتھوں چھوٹے کمرے چوں کہی چاونے، سامان جنے پیا ہونے مسجد دا، ٹھیک ہے۔ تے کہی شہی پئی ہونی ہے۔ چاہنے آں، دکھانے آں۔ اے ݙوجھا کمرہ۔ اے کمرہ۔ ایویں دروازہ تھوڑا زور گھندا رہنے، تھوڑا زور گھندا رہنے۔ اے کہی پئی چھوٹی کلسی۔ اینکوں حالی صفائی کرنی ہے کمرے دی۔ چلو بھائی، اے ایویں اینکوں بند کرنا۔ ایسے چا کے دیکھ تے انشاءاللہ ٹینکی فٹ کر تے ولا ملسوں تے تنی، ٹھیک ہے، کیونکہ ویڈیو نہیں سے بݨا سکدے ٹینکی دی، کیونکہ ابو جی نال ہوسن تے ابو جی کوں پتہ نہیں اساں یوٹیوب دا ویڈیو بݨانے، چوری بݨانے۔ ٹینکی سئیں اُتے رکھ ݙیاں آپاں۔ تے فی الحال تاں اتھیں ودے ہاں، اُتے تاں ݙکھے نوں بھا ٻالی ہے، او تاں ݙکھے نوں ݙلدا۔ انہیں اُتے چڑھ تے ولا تاں ݙکھے نوں۔ ایسے چڑھ ڳئے کن دیوار تے، تے اینکوں کپے آپاں ایں جا تے۔ اینکوں کپے اتھاں۔ اے اتنا وݙا ہے۔ تے اینکوں کپڑے سے، ولا اینکوں ولا کپڑے تاں اے ایں جا تے۔ تاکہ تلے تھیوے۔ ہاں۔ ابوبکر اودے وستی ول ڳئے، موٹر سائیکل چڑھ تے ڳیا۔ اے پہلا ٹینکی لڳی کھڑی ہے۔ تے اینکوں گرم کرݨ واسطے، اے حالی گرم ہے۔ اے اینکوں گرم کرݨ واسطے تلوں بھا ٻالی ہے، لاتی نہ کپے اینکوں۔ تے اینکوں پلاسے پھسا کھڑے سے۔ اینکوں گرم کرݨ واسطے بھا ٻالی ہے تلوں، بادشاہ۔ تے اے ٹینکی پئی ہے، ٹھیک ہے۔ تے انشاءاللہ ٹینکی شینکی فٹ کر تے ولا تہاکوں ݙکھیسوں اڳے تے۔ ہاں میں جوڑا بادشاہ، تاں فی الحال ویندے پئے ہاں دکان تے، کیونکہ اساں کنے موٹر سائیکل کائنی، سواری وی کائنی، تاں پیدل ویندے پئے دکان تے۔ ہݨ فارغ تھئے، ٹینکی لڳ ڳئی، ٹوٹیاں لڳ ڳئے، تے موٹر لڳ ڳیا، سارا کجھ لڳ ڳیا سی۔ ایں سانگوں لیٹ تھی ڳیا۔ تے ہݨ ویندے دکان تے، اے سارے ماحول چیک کرو، آجو باجو چاروں۔ اے اجوا ٹاؤن۔ اے ایسی پھٹیاں رہے پئے۔ تے انشاءاللہ دکان تے پڄ تے ولا تہاکوں ݙکھیسوں۔ ٹھیک ہے سی۔ خدا حافظ۔